اسائنمنٹ آئی ءَ پورا کتا۔ تو اے ناانصافی فاطمہ چچو اثر دور داں زالبولاں، خاص کر آہانی ذہنی اثرات چچو بی؟ دا کہ اسہ ایلو فینومنا سے نے، او ہر جاگہ پریکٹس مننگ ءِ۔ ننا علاقہ ٹی، ننا ملک ٹی، ننا ہر جاگہ ہر ایلو آ فارم آ۔ جی۔ اراٹی اگر نن ارا نا ہیت ءِ کین، او گڑا او اراٹی ہم مننگ ءِ، اگر نن پیشن کانہ، اگر مائیک او پیشن کاریم کننگ او، یا کہ ارے او اراٹی کاریم کننگ او، او ہڑتوم آ جاگہ آتیٹی کہ ارے دا گڑا پریکٹس مننگ ءِ۔ تو دا گڑا ءِ کہ ارے گلاس سیلنگ پارہ۔ دا کہ ارے اسہ ہمو فینومنا ءِ کہ او کہ ارے نن کہ ارے قابل اُن، نن ہائیلی ایجوکیٹڈ اُن، اگر جی۔ ننے ٹی پورا اسکل آکو، نن کہ ارے ایلو ءِ پورا ایلو ءِ فلفل کننگ اُن کہ انت کہ اسہ ایلو کرائٹیریاس مریک۔ اوکان باوجود ہم او کہ بھلا پوزیشن آکو یا بھلا، یا کہ ارے اسہ برابری نا ایلو سے او پورا مننگ افک۔ دانا کہ ارے اثر ہرا کہ مائیک اراٹی تولوکو اوڑتم تمک، ہرا کہ پیشن کاریم کننگ او اوڑتم تمک۔ دا کہ ارے، اراٹی اگر مائی سے کاریم کننگ ءِ، جی۔ اونا بھاز رائٹس آکو۔ نن اگر اسلامی پوائنٹ آف ویو ٹی ہُرن ہم تو ننا کہ بی بیک اسرہ، او کہ ارے او جنگ تیٹی حصہ ہلکونو۔ لیکن اینو پگہ کہ ارے ننا مائیک ءِ کہ ارے پیشن کاریم، پیشن الیپسہ یا اوتا کہ ارے ہرا رائٹس آکو، بیسک انگا خواننگ مسک یا اوکہ اسکل اسے کہ کارے پیشن، اوتا زی اگر پابندی مننگ ءِ تو دا کل گڑاک کہ ارے اوتا ذہنی صحت ءِ اثر انداز کیرہ۔ دانا وجہ غان او کہ ارے دماغی کہ ارے او بیزاری نا کنڈا کارہ، دماغی پریشر نا وجہ غان اوتا مزاج ٹی کہ ارے اسہ دم درینگی اس بریکک، او چڑچڑا پن ٹی کارہ۔ او کہ ارے انت پارہ تہ دا گڑا کہ ولدا مسلسل مسک، دا مسلسل او تینا جدوجہد ءِ کننگ او بیلنس مننگ کے کہ نن کہ ارے معاشرہ ٹی ہم فٹ مرین اور ننا ذہنی صحت، فزیکل ہیلتھ نن ہم صحیح مرے۔ دا گڑا کہ بیلنس مننگ if تو او آٹومیٹکلی ولدا اوتا کہ ارے ذہنی اثر بھاز بھلو کہ ارے امپیکٹ اس تمک، ہرا کہ اوتا کہ ڈیلی نا فنکشننگ ءِ، جی۔ اوتا اثر انداز مریک۔ بھاز جوان۔ جی شرف دار، لازم ناانصافی ءِ وتی جاگہ است، زندگی ءِ توکا مردم بچار انسان حساس استیں، آئی ءَ مارگی استیں، تو گونڈیں چیز آئی ءَ اثر دور دیاں، آئی ءَ وہم جنگ، پریشان بوگ، بازیں نفسیاتی مرض کہ باں، آنی وجہ انسان وتیں، وتی ہمے احساس زیادہ کنت۔ لہتیں چیز جینیٹک بوت کناں کہ باز مردم جلدی گپا اثر دور داں، لہتیں بے پرواہ ایں قدرتی، اے معاملات وتی جاگہ استاں۔ تو اے درائیں چیز وتی جاگہ استاں کہ شنکا۔ ڈاکٹر صاحب، بیلنس کنگ دنیا ءِ خوبصورتی، ہر چیز کہ بیلنس بی، قدرت ءِ نظام ہے نا، موسم ہم چہ سخت سرد بی وش نہیں، گرم بی سک وش نہیں، بلے دوئیں کہ برابر بی، آ موسم وشیں موسمے گوشگ بی۔ تو لازمی انسان ہر چیز ءَ اگاں پہ طریقہ بکن، پہ اصول بکن، پہ رہبند بکن، آ چیز باں۔ بلے مئے معاشرہ ءِ توکا اے بیماریانی وجوہات بے روزگاری ہم بوت کن، غریبی و بزگی ہم بوت کن، اور ناانصافی ہم بوت کن کہ یک چکے تو گیشتر ایسے دے، دومی ءَ کم دے۔ تو اے بنیادی سبباں و اشانی علاج چی بوت کن اگاں؟ جی۔ واجہ چوشی کہ ما باز وھد ءَ کسے ما ڈنی سبباں یا اسباباں آہانی سرا زور دے ہم۔ ہاں۔ بلے چون آ کیمیکل کہ تھیوری اتکا یا کیمیائی تھیوری اتکا، ہاں۔ آ اشیں کہ انسان ءِ مغز ءِ توکا وت باز کیمیائی اجزا ہاں۔ اچھا۔ آہانی مقدار کہ کم بی، نوں ترا ڈنی ہبر ہرچی کہ استاں، ڈنی فیکٹر ہرچی استاں، ڈنی حالات استاں، جلدی تر اثر کناں۔ مثال ءِ ہبر ءَ پرس کن، یک ماتے یا پیسے وفات بی، تو آئی چار پنچ بچاں، چکاں درس استاں۔ ہاں۔ یکی کسے بگڑی۔ ہاں۔ مشکل وا درسانی واسطہ ہے۔ آ پیس وا درسانی پیس بوتا، ماس درسانی ماس بوتا۔ ہاں۔ بلے زیادہ کہ اثر کن یک یک۔ ہاں۔ ما گڑا ہمے گوشاں کہ گڑا ایشی جندے تہا کمزوری است نا۔ ہاں۔ ایشی ءَ ما کیمیائی اجزا وت کمزور آں، ہاں۔ کئے وڑ بی۔ یا باز وہدا کہ استیں ما آسے پرس کن روکیں، آ ختم بوتا، تستا، مرتا، آئی پر موجود آں۔ ہاں۔ گوات کشی کاغذی زوری با ما پرانی سرا، ما اشکرانی سرا دور داں۔ ہاں۔ فوراً ہم آس بن کن۔ ہاں۔ ما گوشاں اے کاغذ ءَ آس بن دا۔ بلے آس و ساری وہ موجود ہے۔ ہاں۔ کاغذ و یک انچو بہانہ ہے نا۔ ہاں۔ یا گودی کپی، کاغذی کپی، چیزی کپی، بلے آس وہ موجود ہے نا۔ نو آئی ءَ چہ حد تک کہ مردم بیلنس داری چون کا، بلے باز وہدا انچیں اسٹیج کہ تاکہ ہما کیمیائی اجزا آنا تو برابر مکنے، میڈیسن ذریعہ گڑا صحیح نہ با۔ گڑا اے کہ اجزا برابر قدرتی بوتگاں یا حالاتانی وجہ ءَ شان زورے بوتگاں؟ نوں ایشی واسطہ دو تھیوری۔ باز گوشاں حالاتانی وجہ ءَ کم باں، باز گوشاں قدرتی وت تئی ہما کیمیکل اجزا کم، ہاں۔ By birth. ہاں، ایشی بارہ کسے مختلف تو ریسرچ بوگا ہے، مختلف تھیوری اتکگاں۔ تو برحال ایشی کہ گیشتر ہما کیمیائی اجزا، پرچہ کہ میڈیسن ءَ ثابت کتا کہ میڈیسن تو دیے کیمیکلز آں، ہاں۔ کیمیائی اجزا آں، ہاں۔ آ پدا برابر کاہاں۔ برابر کاہاں۔ پرچہ مختلف سیروٹونین ہے، ڈوپامین ہے وغیرہ، ایشاں ما نیورو ٹرانسمیٹر گوشاں۔ ہاں۔ مغز ءِ توکا کہ خبر رسانی کناں، پیغام رسانی کناں، ایشانی مقدار کم بی۔ ہاں۔ تو مردم کسے آ زیادہ تر اے بیماری نیمگا رو۔ جی شرپ داراں، سائنس ءَ، میڈیکل سائنس ءَ باز ترقی کتا، تو لازم انچیں کہ دوائی استاں کہ ہما قدرتی کہ ہما کمی استیں، آئی ہم پورا کناں، چونکہ ڈاکٹر گپا ایں۔ تو باید ما سائیکٹرسٹ نیمگا برویں، سائیکولوجسٹ نیمگا برویں، وتی علاج ءَ بکنیں۔ پرچہ کہ ما اے دراہیں چیز کہ کمانڈ دیوک تئی دماغ ایں، تئی اگاں ہا سسٹم تئی برابر مہ بی، تئی زندگی دراہیں معاملہ ڈسٹرب باں۔ تئی فیملی ڈسٹرب بی، تئی لوگ مردم چہ ترا اثر انداز باں، تئی کلیگ چہ ترا اثر باں، تئی مردم ڈسٹرب باں، بیزار باں، و تئی شخصیت سرا اثر کپی۔ تو لازم مردم باید ایشیا عیب ہم سرپد مہ بی، ایشیا بدیں چیزے سرپد مہ بی، قدرت نظام ایں، لازم آئی خرابی و ڈس آرڈری و بیماری نادراہی باں۔ بلے مرچی سائنس ءَ کہ ہمچو ترقی کتا، تو لازم انچیں انچیں میڈیسن جوڑ بوتا و ڈاکٹر صاحب گپ شاہدی داں کہ آ آئی علاج بوت کنت، اے مالیکولاں کہ آ برابر کنت، تو ایشی باید مردم علاج بکن و قبولیت بکن۔ تو بی بی فاطمہ، انچو کہ اسٹریس ایں، ڈپریشن ایں، اینگزائٹی، مختلف نادراہی آں، اے چچو اثرات آں، اشانی بابت مارا تو سائیکولوجسٹ سرپدی دے۔ جی۔ او وا دا اسہ بھاز جوانو ایلو سے۔ ای ٹاپک اسے کہ ہرا کہ کل ءِ ہر اراٹی دا ہیت کرے چلینگے اور خبر مرے، ہندن نرینہ تے اور ہندن نیاڑی تے۔ نن کہ ارے تینا فزیکل ہیلتھ آ بھاز زیادہ فوکس کینہ۔ دنکہ ننا اگر کاٹم خل کننگے، ننا معدہ خل کننگے، ننا دو اس یا جسم نا ہرا ہم حصہ خل کننگے تو نن کہ ارے پریشان مرینہ و ڈاکٹر آ کانہ۔ لیکن ہموڑتو اوار اوار اگر اسٹ اسے او کہ ارے مسلسل ہفتہ اس، ارا دے، مسہ دے، تو اس کہ ارے او تینا کمرہ ٹی بند کیک، جی۔ او ہیت کپک کس تو۔ او کہ ہرا کہ اونا نارمل انگا کہ بیہیویئر اسکہ، ہرا کہ اونا نارمل انگا ہیت و گپ اسکہ، اوڑان کہ ارے او ڈسٹریکٹ مسنے۔ جی۔ اوڑان او ٹہینگانے۔ نن دا گڑا اگنور کننگ ان، دا گڑا نا ننے آگاہی افک۔ تو دا گڑا ہم اسہ بھاز بھلو ہیت اسے کہ نن دا گڑا ہم تینے کہ ارے اویئر تخن۔ اگر اسٹ اس مسلسل خاموش ءِ، مسلسل اونا فطرت ٹی کہ ہرا او فطرت ءِ یا اونا بیہیویئر نن پاننگ کینہ، اوٹی چینجز بننگ ءِ، اوٹی ایلو بننگ ءِ، اسہ خلل اس بننگ ءِ، تو اوڑکن ننے اودے دروئی ءِ، اودے ہندن ایلوئی افک، اودے ننے یا تو سائیکاٹرسٹ اسے دروئی ءِ تہ، یا تو اوڑے ڈیل can اراٹی۔ اگر تو مننگ افک تو اودے نن اسہ جوانو سائیکاٹرسٹ اسے آ یا جوانو سائیکولوجسٹ اسے آ دین۔ نہ تو دا گڑا ءِ اگر نن اگنور کرین، او مونی چنکا ہیت آتے اگنور کرین، چنکا چنکا گڑاتے اگنور کننگ ءِ شروع کرین تو او ولدا ننے مزید مونی کہ ارے ننے بھلو مشکلات آتے ٹی شاغرہ۔ بھاز جوان۔ ڈاکٹر صاحب، ما ترا ذہن ءَ تو وتی ریمائنڈ بکاں یا بلیک فش ءَ برو کہ انچیں واقعہ ءِ کہ اگاں مزاحیہ بھی، پرچہ کہ نفسیاتی مریض بازیں انچیں حرکت کنن تاکہ کہ تئی کرا اتکا علاج کاترا انچیں گپے جتگی تو مارا واقعہ ہا بیان بکن تاکہ ما ہمو وش ببیں۔ انچیں واقعہ تئی کرا باز گوستا، پرچہ کہ بازیں گنوکے تئی کرا اتکا علاج کاترا۔ جی۔ ما کرا چوناہا لفظ ڈیلیٹ ہیں، ہاں۔ میں ڈکشنری ہیں۔ بیماریانی آہانی علاج رہبند و اصول استاں۔ مئے کرا ما درستاں پاگل یا کہ گنوک یا کہ ڈس آرڈر گوشیں، بلے اے نوں مختلف آہانی سطح، مختلف حالات آں۔ کسے انیشیل اسٹیج ءَ بنداتی حالات و جاوراں یا کہ دور شتہ، تو درستانی وڑے نہ وڑے علاج بیت کن۔ تو فاطمہ، انچو کہ بلوچستان توکا زالبولانی خواتین چے وڑیں مسئلہ نفسیاتی، چے وڑیں جیڑہ آں، تاکہ ما سرپد بیں تئی خیال ءَ۔ تو وت پچے ایم فل کتا، وت پیش مننگ نہ، او پیشن اننگ تو ننے ٹرانسپورٹ نا مسئلہ مریک۔ ہاں۔ ننے سیف ٹرانسپورٹ افک۔ ہاں۔ دنکہ اگر نن ایلو تا کمپیریٹیو ہیت کین تو ایلو جاگہ بھاز زو ارا اسٹیپ آ، ارا قدم آ کہ ارے، اوتے کہ ارے، ہاں۔ ملنگک۔ لیکن داڑے او گڑا نا کمی، دا گڑا ایڈریس کننگ بھاز زیادہ ضروری ءِ۔ ارٹمیکو اگر ورک پلیس نا نن ہیت ءِ کین تو اوڑے ہراسمنٹ نا کیسز آک ہم بھاز بریرہ۔ اور ہراسمنٹ نا بھاز قسم ءُ، اسہ قسم اس تہ افک۔ او ہرا ہم فارم اٹی، ہرا شیپ اٹی مننگ کیک، او اسہ بھاز بھلو موضوع۔ ہرا مائی کننگ ءُ، پیشن کاریم کننگ ءُ تو پدن اوتا کہ ارے چناک ءُ، اوتا ارا ءِ، او داڑے ہچو ڈے کیئر نا ہچو دنو کہ ارے ایلوس افک، بھاز کم ءِ۔ مائی تے کہ ارے اراٹی چناتے ایلوئی مریک، اور اوتا پورا ذہن اراٹی مریک۔ او اندا واپس کہ ارے اسہ کانفلکٹ اس مریک کہ اراٹی ہم ذہن مطلب ڈیوائیڈ مریک ننا ذہن۔ اسہ اراغا ہم ارے ذہن، کاریم اٹی ہم، ہڑتوم آک ولدا کہ ارے کانفلکٹ کیرہ، نن ہچو جاگہ اس کہ ارے ضدی ہم مریرہ چناک، چنا تا تربیت آ اثر مریک۔ دا کل چیلنجز آک اگر ایڈریس مریر، اگر دا کہ ارے جوانو پالیسی ننا داڑے امپلیمنٹ مریر تو دا مسئلہ کم مریرہ۔ رادر کہ بڑھائی مرے۔ بھاز جوان، جی شرف دار۔